جزاکاللہ ماشاءاللہ نہایت ہی خوبصورت انداز میں منیبت پیش فرما رہے تھے جناب وسیع الدین بٹ صاحب. آپ بلا تاخیر آپ کے سامنے بیان کے لیے میں دعوت دوں گا مفتی پاکستان مناظر اسلام حضرت علامہ مولانا مفتی غلام مصطفیٰ نوری صاحب جو کہ سائیوال کی سرزمین سے تشریف لائے ہیں. میں ان سے ملتمس ہوں کہ وہ تشریف لائیں اور اپنا روحانی و وجدانی بیان فرمائیں. ان کی آمد سے قبل ایک زور نعرہ تکبیر، نعرہ عیسیٰ
جناب غلام مصطفیٰ نوری صاحب. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. سبحان الله الله. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا ملجأنا مولانا حافظنا وناصرنا معيننا غوثنا غياثنا شفيعنا نبينا رسولنا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. صدق الله مولانا العزيز. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.